कर देना सर, मैं चला ये वो गुलाब, ये फूल नहीं, फूलों के बीच में इसकी पंखड़ी के बीच में फंसा के आपके सामने रहे। اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار. صلوات پر محمد و آل محمد. کمپٹیشن کا ہمارا باقاعدہ جو سلسلہ ہے وہ شروع ہونے جا رہا ہے. اس میں جو سب سے مشکل کام ہے وہ ججز حضرات کا ہے کہ جن کے سامنے ایک بڑا چیلنج ہوگا کہ جب دو بچے سملر کائنڈ آف تلاوت کر رہے ہیں ان کو کیسے ججمنٹ کرنی ہے. تو فن کے ماہر ہیں وہ بہترین اس کا ہنر جانتے ہیں. ابھی صبح سے وہ یہی زحمت کر رہے تھے. ایک بڑی نشست تھی ان کی اور وہ پورا ٹریننگ پروگرام جو ہے وہ مولانا قرار حسین جعفری صاحب قاری صاحب کے زیر نگرانی وہ جاری تھا. اور وہ اس ٹریننگ سے نکلنے کے بعد اب وہ باقاعدہ جو پروگرام بنایا گیا اس حوالے سے وہ اسے کنٹینیو کریں گے. اور جو بچہ یہاں آئے گا وہ بتائے گا کہ کس موضوع کے متعلق وہ جو ہے قرأت میں کر رہا ہے, جو بھی اسے کرنا ہے وہ بتائے گا. نام جو ہے وہ نعیم عباس نقوی صاحب جو ہے یہاں پہ بچے کا اناؤنس کریں گے. میں ان کو دعوت دیتا ہوں کہ وہ اسٹیج پہ آئیں اور جو بھی نام ہمارے پاس آ رہے ہیں ہم ان تک پہنچائیں گے, وہ بھی یہاں پہ اناؤنس کرتے ہیں. بچے جو ہیں وہ اوپر بیٹھیں گے اسٹیج پر اور جو ہے وہ تلاوت پیش کریں گے. میں نعیم عباس صاحب سے گزارش کرتا ہوں کہ وہ اسٹیج پہ آئیں. بسم اللہ الرحمن الرحیم. اب میں دعوت دیتا ہوں سید وجیہ الحسن ابن سید قرار حسین جعفری صاحب کو کہ وہ اسٹیج پہ تشریف لیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين
الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين صدق الله العلي العظيم. अब मैं सैयद वसीउल हसन इब्ने सैयद करार हुसैन जाफ़ी साहब को दावत देता हूँ। माइक सेट करने कैसे करना है, ठीक है, बस देख ले, नीचे देख ले, ठीक है, ठीक है। अस्सलाम वालेकुम। एक मिनट पहले बस, ठीक है। अस्सलाम वालेकुम। सूरह ज़ुहा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुका वमा क़ला वललआखिरतु खैरुल लक मिनल ऊला वललआखिरतु खैरुल लक मिनल ऊला वलसौफा यु'tika rabbuka fatarda ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تنهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تقهر وأما بنعمة ربك فحدث الله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل
ربك وانهر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار اللهم صل على محمد وآل محمد شكرا सलावत बर मोहम्मद व आले मोहम्मद। अब मैं दावत देता हूँ मोहम्मद ऑन सोफ़ी इब्ने नज़ाकत अली सोफ़ी को कि वह स्टेज पे तशरीफ ले जाएं। टोपी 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 नहीं है बस कहाँ से दूँ मेरे पास जल्दी का ये सेट करो कहाँ पे रखें ठीक है उसको वहाँ पे देखो बस करूँ स्टार्ट। अस्सलामुअलैकुम। सूरह जुमा तरतीब अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين صدق الله العلي العظيم. माइक
مائک اتارو. میری گزارش ہے کہ کسی کی گاڑی اوپر لگی ہوئی ہے تو وہ ایف سی آئی کا ٹرک کو نکلنا تو وہ پلیز سائڈ کر دو. نمبر نہیں پتا. اب میں دعوت دیتا ہوں سید ثاقب علی نقوی ابن سجاد حسین شاہ کو کہ وہ اسٹیج پہ تشریف لے کے آئیں. یہ دیکھ لو کیسے کرنا ہے. ٹھیک ہے. السلام علیکم. ایک منٹ اب کرو. السلام علیکم. سورہ جمعہ ترتیل. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. يسبح لله ما في السماوات وما في الأرض ملك القدوس العزيز الحكيم. والذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا. بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. صدق الله العلي العظيم. اب میں دعوت دیتا ہوں سید ذیشان علی شاہ ابن یاسین شاہ صاحب کو کہ وہ اسٹیج پر لے کے آئیں. آگے آؤ بیٹھو. السلام علیکم ورحمۃ. ایک منٹ اب کروں آن. کیا بولتے ہیں؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سورہ جمعہ ترتیل. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. يسبح لله ما في السماوات وما في الأرض مالك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم
يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو فضل عظيم مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين صدق الله العلي العظيم صلوات सलवात बर मोहम्मद व आल मोहम्मद। अब मैं दावत देता हूँ सैयद नकीब रिजवी इब्ने शबाब रिजवी साहब को कि वो स्टेज पर तशरीफ लाएं। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सूरह दुहा और सूरह कौसर किरत। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वललआखिरतु खैरुन लक मिनल ऊला वललआखिरतु खैरुन लक मिनल ऊला वलसौफ यु'तिक रब्बुक फतरदा। ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار صلى सलवात बर मोहम्मद व आले मोहम्मद। अब मैं दावत देता हूँ तवस्सल रज़ा वंतू इब्ने महबूब हुसैन वंतू को कि वो स्टेज पर तशरीफ़ लाएं। देखेंगे ठीक है तो फिर निगाह नहीं बोल निगाह ये इस जगह ठीक है सलाम अलैकुम। सूरतुल जुमा तरतीब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्दिल मलिकिल कुद्दूसिल अज़ीज़िल हकीम। हुवल्लज़ी बअथ फिल उम्मिय्यीन रसूलन मिनहुम यत्लू अलैहिम आयातिही व يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. صدق الله العلي العظيم. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار. اللهم صل على محمد وآل محمد
सलावत बर मोहम्मद व आले मोहम्मद। अब मैं दावत देता हूँ सैयद मोहम्मद हादी जाफरी इब्ने सैयद जाफ़र हुसैन जाफरी साहब को कि वो स्टेज पर तशरीफ़ लेके आए। मुअज़्ज़ज़ सामीन हज़रात, एक मिनट। मुअज़्ज़ज़ सामीन हज़रात, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। मैं आपके सामने सूरह मोमिनून की चंद आयत को तरतीब में पेश करना चाहता हूँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़द अफ़्लहल मुअ्मिनून الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون صدق الله العلي العظيم. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار. इस प्रोग्राम के हमारे अगले कंटेस्टेंट हैं अहमद हसन भट्ट इब्ने रिजवान हुसैन भट्ट। उनको मैं दावत देता हूँ कि वो स्टेज पे तशरीफ़ लेके आए। माइक सेट कर ले अपने हिसाब से, पर पहले सेट कर फिर ऑन करना, ठीक है? ऑन कर ले। मुअज़्ज़िज़ सामीन हज़रात, मुसद्दुर आने का सलाम अलैकुम।
मैं आपके सामने सूरह बुरूज की किरत पेश करने जा रहा हूँ। बुरूज उससे पहले इसके बाद आपको बुलाना लास्ट मुझे माइक दीजिएगा, मैं यहीं से बोलूँगा। अच्छा अमीर हसन जाफर भट्ट और अमीर हसन इतने जाओ अमीर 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 الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد بل هو قرآن مجيد في لوح محفوظ صدق الله العلي العظيم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار اللهم صل على محمد وآل محمد ये विलादत हज़रत अमीर मोमिनीन अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम की मुनासबत से प्रोग्राम करवा रहे हैं
لیکن اس کا پتہ بھی تو چلنا چاہیے، خالی بیک گراؤنڈ سے کام نہیں چلے گا. علی علی مولا علی علی مولا علی علی مولا علی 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 مولا علی علی مولا علی علی مولا علی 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 مولا علی علی مولا علی علی مولا علی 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 مولا علی علی مولا علی علی مولا علی. هذا قول رسول الله صلى الله عليه. هذا قول رسول الله صلى الله عليه. أول من هو خلقني ويهديني هو علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي. هذا قول رسول الله صلى الله عليه. أول من هو آمن بي وصدقني هو علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي علي. آپ تمام حضرات کی خدمت میں صرف یہ نکتہ عرض کرنا چاہ رہا تھا کہ خدا کا شکر ہے کہ اتنی بھرپور صلاحیتیں ہمارے علاقے میں پائی جاتی ہیں. اس کا اندازہ آپ کو بھی ہوا ہوگا کم بیش، اور ہمیں بھی ہوا ہے آج جب ہم نے قرآن دیکھے ہیں، تلاوتیں دیکھی ہیں. عام لوگ کچھ اور چیزیں دیکھتے ہیں، جو حکم اور داوران یا ججیز ہوتے ہیں اور چیزیں دیکھتے ہیں. یہ بچہ جو ایک وقت میں جا کر کے تلاوت کرتا ہے، خالی آواز نہیں ہے، خالی تلفظ نہیں ہے، بلکہ سب سے پہلے جو ہے وہ تمام حروف کے تلفظ ہیں جسے مخارج حروف کہا جاتا ہے. اس کے بعد صفات حروف ہیں. صفات حروف میں استعلاء ہے، استفعال ہے، ترقیق ہے، تفخیم ہے، قلقلہ ہے، تفشی ہے. تو یہ ساری صفات حروف کی رعایت کرتے ہوئے اس کے بعد علائم کی رعایت کرتا ہے، چھوٹی آوازیں، بڑی آوازیں، اور اس کے بعد سب سے ٹف موضوع جو ہے وہ صوت کا ہے. صوت و لحن کا سب سے ٹف موضوع ہے، یعنی وہ عین حال کی تمام چیزوں کی رعایت کرتے ہوئے صوت و لحن جس طریقے سے موسیقی میں مختلف مقامات ہوتے ہیں، اس طریقے سے تلاوت میں بھی مختلف مقامات ہوتے ہیں. تو وہ عین حال بچہ جو ہے ان چیزوں کی رعایت کر رہا ہوتا ہے. وہ آج کی صلاحیتیں دیکھ کر کے ہمیں پوری امید ہے انشاءاللہ اگلے سال تک ہمارے سارے جو ہے وہ معاشرے کے افراد اس چیز کو اہمیت دیں گے، قرآنی تعلیمات کو اہمیت دیں گے، تاکہ اگلے سال اس سے بھی بالاتر سطح کا ہم قرآنی منعقد کر سکیں. اور اس کے لیے جو ہے وہ سب لوگوں کو تعاون کرنے کی ضرورت ہے. ادارہ قرآن و اہل بیت اطہار علیہ السلام نے اس سلسلے میں کچھ قدم اٹھائے ہیں. اب سب کا تعاون اس میں درکار ہے، ضروری ہے. بر محمد و آل محمد صلی اللہ علیہ صلوات بر محمد و آل محمد. من كنت مولاه فهذا علي مولاه
जिसका मैं मौला उसका अली मौला। अब मैं हमारे इस प्रोग्राम के आखिरी पार्टिसिपेंट आमिर अली हसन इब्ने यावर अली भट्ट को दावत देता हूं कि वो स्टेज पर तशरीफ लाएं। स्टेज देखने कहाँ पे रखना है। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सूरह मुज़म्मिल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल मुज़्ज़म्मिल क़ुमिल लैल इल्ला क़लीला निस्फ़हु अव इंक़ुस मिन्हु क़लीला أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا صدق الله العلي العظيم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इंतहाई काबिल एहतराम मोमिनीन कराम, उलमाए कराम, ये खूबसूरत बच्चे खूबसूरत अंदाज में तिलावत कलाम इलाही से आपके अज़हान व क़ुलूब को मुनव्वर व मुजल्ला फरमा रहे थे। आज का ये कुरानी कंपटीशन जो क़रात और तरतील का कंपटीशन बच्चों के दरमियान हो रहा था, इसका इख्तिताम हो रहा है। कुरानी कंपटीशन में हमारे पास तकरीबन 50 रजिस्ट्रेशंस हुई थी, जिनमें
15 बच्चे और 35 बच्चियां थीं। कुछ बच्चे मसरूफियात की वजह से या किसी और वजह से यहाँ तक नहीं आ पाए। 10 बच्चों ने आज के इस कंपटीशन में हिस्सा लिया और 30 बच्चियों ने इस कंपटीशन में हिस्सा लिया। मैं इंतज़ामिया कमेटी खातिमुल अंबिया लाइब्रेरी पुंछ की जानिब से और अंजुमन जाफरिया पुंछ की जानिब से आप तमाम मोमिनीन का शुक्रिया अदा करता हूँ, बिलखसूस जजेस साहिबान, उलमाए कराम जो यहाँ तशरीफ़ रखते हैं, इन सब का मैं शुक्रगुजार हूँ कि आप यहाँ तशरीफ़ लाए। आखिर पर कल के प्रोग्राम के हवाले से बताता चलूँ कि कल इंशाअल्लाह टाउन हॉल पुंछ में दिन के ठीक 1:30 बजे प्रोग्राम का आगाज़ हो जाएगा। उससे पहले इंतज़ामिया की जानिब से ज़ोहराने का एहतमाम किया गया है। नमाज ज़ोहरैन बाजमात मस्जिद इमाम अली अलैहिस्सलातु वस्सलाम में अदा की जाएगी और 1:30 बजे ठीक 1:30 बजे प्रोग्राम का आगाज़ हो जाएगा। आप तमाम मोमिनीन से मेरी गुजारिश है कि कल ज़ोहराना आप यही तनावुल फरमाएं, नमाज भी यही पढ़ेंगे और उसके बाद वक्त पर प्रोग्राम में ज़रूर शिरकत फरमाएं। बहुत बहुत शुक्रिया आप तमाम हजरात।